حضرت ان جي گهڻي ولي آهي يا نه؟ چئو سبحان الله، ڏاڍي چئو سبحان الله. اري او ولي آ جو منهنجا دوستو رمضان شريف جي پهرين تاريخ ڄائو آ، امڙ کير پياري ٿي، محمد راشد پنهنجي اما جو کير نٿو وٺي پيو. ابو پريشان آ، امڙ پريشان آ، مائٽ پريشان هن، مرشد حضرت مخدوم پرالوي محمد اسماعيل ڏي هلي ويا، سائين ٻچڙو ڄائو آ، کير نٿو پيئي. حضرت مخدوم محمد اسماعيل اکين وارو آ، کلي ٿو ڏي، چوي ٿو محمد بقا موٽي وڃ، سج لهندو، ملا بانگ ڏيندو، محمد راشد پاڻهئي روزو کوليندو. ۽ دنيا ڏٺو ته رمضان جون 30 ئي تاريخون ڏينهن جو محمد راشد روزي ڌڻي رحمة الله عليه کير ڪونه واپرائيندا ها. پيران پير جي به اها ساڳي ڪرامت آ، رمضان ۾ کير ڪونه واپرائيندا ها. الحمدلله اهي به اهل سنت جا پير آهن. تنهنجو ڪهڙو پير آ؟ سهڻو راضي شاهه سهڻو چئو سبحان الله. ڏاڍي ٿو چئو مهراڻي جو مير چئو سبحان الله. او منهنجا دوستو سائين راضي شاهه اهو به اهل سنت والجماعت جو پر مٿي هل راضي شاهه جي ڏاڏي جي ڏاڏي جي ڏاڏي جو ڏاڏو حضرت شاهه لڪي صدر لڪيارين جو پير خدا جو قسم آ اڄ ڪلهه ته لڪيارين جو ڪم لهي ويو آ کوڙ شيعا ٿي ويا پنهنجي ڏاڏي جو مذهب به ڇڏي ويا پوء تنهنجي معنيٰ تن کي پنهنجي ڏاڏي جي مذهب ۽ مراد ۾ به شڪ آ پر حضرت شاهه صدر دين به پڪو سني هو چئو سبحان الله زور سان چئو سبحان الله اڄ به انهي بزرگ جي لڪي شاهه صدر تي سيوهڻ تعلقي ۾ مزار آ حضرت شاهه لڪي صدر اهو بزرگ آ جنهن جي زيارت جي لاء خواجه معين الدين چشتي هلي آيو آ جنهن جي زيارت ۾ لاء منهنجا دوستو خواجه خواجه جلال الدين اچوي اچ کان هلي آيو آ جنهن جي زيارت جي لاء حضرت غوث العالمين غوث بهاولحق ملتان کان هلي آيو آ جنهن جي زيارت جي لاء بابا فريد الدين گنج شڪر پاڪ پٽڻ کان هلي آيو آ اهو بزرگ پنهنجي آستاني تي منهنجا دوستو حضرت شاهه صدر الدين لڪي وارو چلي ۾ ويٺو هو اهي وڏا مشهور بزرگ ان جي ديدار جي لاء آيا چئو چئوس لڪي شاهه صدر الدين به سني هو سچو لڪياري اهو آ جيڪو سني هوندو پر سڏائي لڪياري ۽ هجي شيعو مان ته تو آء لڪياري آهي ڪونه ڪو اهي الائي ڪاڏو ڦري گري ڪو پاڻ کي لڪياري سڏائي ٿو ان جي منهنجا ته خاندان ۾ شڪ آ سچو لڪياري اهو آ جيڪو حضرت شاهه صدر الدين جي طريقي تان سڀئي چئو سبحان الله مان ڪيترن جا نالا کڻان حضرت امام رباني نقشبندي سلسلي جو امام آ اهو به اهل سنت جو اهڙو ولي نه ڪو ڄائو نه ڪو ڄمندو جنهن رات ڄمي ٿو ته پوري هندستان مان ساز بند ٿي ٿا وڃن چئو سبحان الله. شيعا تو وٽ ولي ڪهڙو آ نالو ته کڻ. ٻڌاء ته سهي ڪو لوڙي ۾ ڪو پاڙي ۾ سنڌ ۾ ڪنهن ولي کي هٿ طرف ڀٽائيء سان جو سني ابا ڀٽائي سني آ شيعو آ ٻڌو. جوڙي جوڙ جهان جي پاڻ ڪئي پروار حامي هادي هاشمي سردارن سردار سوهي صحابن سٿ ۾ منجھ مسجد مڻيادار اچارئي چڱا چوڌار هئا هيڪاندا حبيب سين. ڀٽائي چار يار مڃي ٿو ڪير ٿو مڃي چئو چئو ڪنهن کي مڃي ٿو چئن يارن کي پوء جيڪو چئن يارن کي مڃي ٿو سو شيعو ڪونهي پوري سنڌ ۾ مهجادا الله جا ولي سڀ سني پنجاب ۾ سڀ ولي سني هندستان ۾ سڀ ولي سني جاڏي نظر ڊوڙا ڇو ته علي شير خدا ولايت ورهائيندو آ. علي چوندو آ مان ولايت ڏيندو ئي ان کي آهيان جيڪو ابوبڪر، عمر، عثمان سان پيار ڪندو آ. جيڪو ابوبڪر، عمر، عثمان سان دشمني ڪندو آ مان علي ان کي دنيا ڏيندو آهيان ولايت ڪونه ڏيندو آهيان. الله ڪري شل توهان اسان کي علي جي سچي محبت هجي، محمد عربي جي غلامن جي محبت هجي. منهنجو چئلينج آ شيعن کي اڄ به سڀاڻي به مون کي ڪو قرآن جو حافظ لهي ڏي، مون کي ڪو ولي لهي ڏيو، نه ڪو توهان ۾ ولي آ نه ڪو قرآن جو حافظ آ. الحمدلله اهل سنت ۾ ولي به موجود آهن ته حافظ به موجود آهن. سڀئي چئو صلي الله عليڪ يا. سڀئي گڏجي چئو، گڏجي چئو ته محمد جا سڀ صحابي سچا. زور سان چئو، محمد ڪريم جا سڀ صحابي. هاڻي وري گڏجي چئو ته محمد ڪريم جي اصحابن جي دشمن تي لعنت. هاڻي چئو، محمد ڪريم جي اصحابن جي دشمن تي خدا جي. چئو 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 زور سان. پنهنجي طرفان نه ٿو چوان قرآن ٿو چوي الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة واعد لهم عذابا مهينا رب ٿو چئي جيڪي الله کي ۽ الله جي رسول کي ايذاء ٿا ڏين انهن تي الله پاڪ جي لعنت آ ۽ الله جي رسول جي لعنت آ ۽ هن دنيا ۾ به لعنت آ آخرت ۾ به لعنت آ ان تي الله پاڪ عذاب دردناڪ تيار ڪري ڇڏيو آ. محمد عربي چوندو آ جيڪو منهنجي اصحابن کي گار ڏيندو آ اهو مان کي ايذائيندو آ، جيڪو مصطفيٰ چئي مان کي ايذائيندو اهو الله کي ايذائيندو آ، جيڪو الله کي ايذائيندو آ تنهن تي خدا جي لعنت آ. ان مان معلوم ٿيو ته جيڪو اصحابن جي گلا ڪندو آ تنهن تي الله جي لعنت آ. الله تعاليٰ شل توهان اسان کي محبوب جي صحابن ۽ اهل بيتن جي محبت نصيب فرمائي. منهنجا دوستو عزيزو! هي اهو مضمون ۽ شان آ جو ساري زندگي بيان ڪر کٽڻ وارو ڪونهي پر مان رڳو توهان کي مشت نمونه از خروار، خرار، مان هڪڙي مٺ کڻبي آ ته انهي سڄي خرار جي جنس جي خبر پئجي ويندي آ ته هن مٺ ۾ جيڪو ان آيو آ انهي خرار وارو سڀ ڀلو ان آ. مصطفيٰ جي غلامن جي ڳالهه ٻڌئي، هاڻي تنهنجو عقيدو مضبوط ٿيو ته سڀ مصطفيٰ جا صحابي حق تي ۽ منهنجي محبوب ڪريم جي اصحابن جا دشمن لعنت جا حقدار آهن. شيعو مذهب يهودين جي پيداوار آ. منهنجا دوست اسان جي پيران پير عبدالقادر جيلاني کي مڃيندا هئا هٿ مٿي کڻو. پڪ؟ بس هاڻي پيران پير جي فتويٰ ٻڌائي پوء دعا ٿو گهران. پيران پير جي فتويٰ تي عمل ڪندؤ؟ ٻڌو، پيران پير فرمائي ٿو، شيعو ته ڪافر آ پر جيڪو شيعي کي ڪافر نه چوي اهو به ڪافر آ. ڇا ٻڌو؟ شيعو ته، چئو چئو شيعو ته، شيعو ته، پر جيڪو شيعي کي ڪافر نه چوي اهو به ڪافر آ. اها منهنجي فتويٰ ناهي عبدالقادر جيلاني جي فتويٰ آهي. انهيء جي ڪري ته شيعا ڪاوڙيا ويٺا آهن ڇو ته پيران پير جي اهڙي پاڙ پٽي اها جو پاڙيون تنهن پليتن جون پرور پاڙئون پٽ. او کيٽو ئي کپت لهندن ڪان لطيف چوي الله سائين منهنجي به حاضري قبول فرمائي توهان جي به قبول فرمائي ڀلا هيڏي نهارو عبدالرحيم ڏاجهيري آيو ڪون آيو الله سائين منهنجي به حاضري قبول ڪندو توهان جي به قبول فرمائيندو الله سائين توهان کي اسان کي سڀني کي مصطفيٰ جي غلامن جو ادب نصيب فرمائي اها به دعا ڪيو ته خدا ڪجهه غيرت به نصيب ڪري. ڏاڍي ته چيو آمين. غيرت ناهيو ته ڪجهه به ناهيو. ڀٽائي صاحب چوندا ڏور تنيء کان لڏ، جنهن جي ناهي مهر ملهير ڏي، پکا تن پاتن کان پري پرانهان اڏ، پوء ڇانگ تنيء جي ڇڏ، جيڪي ڌنارئون ڌار ڪرن، جيڪي تنهنجي منهنجي مرشدن کي گاريون ڏين، ان سان نه چانهه پيء، نه اٿ، نه ويهه، نه سلام، نه ڪلام، نه ان پليتن جي جنازي ۾ وڃ، نه ڪو اهي بيمار اٿن ته پڇڻ وڃين، نه ڪو قبرستان تائين گڏجي وڃين. ان کان بلڪل بائيڪاٽ ڪر جيڪو گهرايو آ. ان کي مبارڪون هجن جو سالن جا سال گذري ويا. مرحوم توشو فقير جهڙو هو ته ٻه ٽي جلسا ڪرائين. فقير مري ويو، مچو شايد ڏاجهيري وارا کوسا مري ويا رهجا. پر هاڻي خبر پئي ته ماشاءالله ڏاجهيري وارا جيئرا آهيو جو اوهان کي وري به جلسن جو شوق ٿيو آ. الله ڪندو هي توهان جا اسان جا ڪچهريون ۽ ميلا وري به ٿيندا رهندا. اصحابن جي غيرت ڌاريو، پنهنجي مذهب جي غيرت ڌاريو. مان دعا ٿو ڪيان الله سائين جلسي ڪرائڻ وارن جي مال ۾، ايمان ۾، دين ۾، ٻچن ۾، ٻارن ۾ برڪتون نصيب فرمائي.